ببین، شما باید بیاید ثابت کنید که خب، ایرانو بیشتر از ما دوست دارید. ما ثابت شده‌ایم. دوست داشته باشی، تفرقه نمیندازی. آقا، چه تفرقه‌ای؟ آقا، شما تفرقه میندازید دیگه. خودتون دارید برائت می‌کنید. شما، آقا، اصل عامل تجزیه‌طلب شمایید که دارید، به اصطلاح، تفرقه میندازید. چرا؟ یه تفرقه یعنی چی؟ این همه مردم به اصطلاح 20 روز، 30 روز خوشحالی کردن. 100 درصد همه اونا بهش پرداخته. دو تاشون چیز کردن. اون موقع که توی تهران خوشحالی می‌کنن یا توی شهرستان‌های مختلف خوشحالی می‌کنن و یه سری، به اصطلاح، عکسای دیگه‌ای میارن بیرون، یا چرا اونا رو پردازش نمی‌کنید؟ نه، مثلاً چی؟ چرا می‌خواین اتهام به ما بزنید؟ آیا قابل پردازش هستن اونا؟ ما ترکا بیشتر از همه شما تو کشور رو دوست داریم. ما ایرانی‌ایم. آقا، اصلاً همه ایرانی هستیم. 800 سال اخیر ترکا ایران رو نگه داشتن. 800 سال اخیر ترکا ایران رو نگه داشتن. تانییین تورک ائلینی. بلی دئمز ظلمه، زورا. یوردونا کج باخانی جانلی باسار قبره، گورا. قهرمانلار بؤیودوب، دونیا تانیر قدرتینی. آتا بابک بئجرن، مهد دلیراندیر بورا. یازیلیب تاریخه تورک قهرمانی دونیا قدر. چنلی‌بئل قهرمانی یاغی‌لره قویمادی سر. ساراسی دوشدو سویا، ناکس اونا اولمایا ار، نبی‌سی جانلار آلیب بوز آتینان شانلی هجر. اجنبی، اجنبی، آچ گؤزووو، ترسه دولانما بو قدر. تورک ائلیندن یئتیشر خرمنیوه اوتلو شرر. ائلیارام، ائلیارام ائل بالاسی، چوخ سئورم فتح و ظفر. یوردومون تاریخی وار، بیشه‌ی شیراندیر بورا. یوردومون تاریخی وار، بیشه‌ی شیراندیر بورا. اوستونه سوار اولسا آتاتورک، آلقیش دئیر تورک اوغلونا آتاتورک. داغ دره‌ده یئر توزونا چاتاندا، اگر آتین بئلی اوسته آتاتورک. باشدان آیاق شرف، غیرت کانی‌دیر. کیم گؤردو اؤز ائلینی آتاتورک؟ گؤرسه یوردون اجنبی‌لر الینده، مومکون ده بیر گئجه ده آتاتورک. توتوب بوغار قایناغیندا قورد کیمی، گمی دوشمن گیرمیش اولسا باغا تورک، بیر قانلا 99 قان ائدر، قویماز بیر دامجا قانینا آتاتورک.